Asalaamaaleykum wa rahmatulah. Maa ngi lay nuyu Ousaz Mengue bu baax di la ziare, di nuyu Cheikh Amadou Tidiane Sow mi nga xamante ne ñoo ànd si jotaay bi. Maa ngi koy nuyu bu baax di ko ziare, di nuyu sama gars yi ku mel ni Cheikhul Xayri Thiam ak Mohamed Ndiaye ak Ahmed Ndiegen bi nga xamante ne ñoo àndoo si Zikrullah bi. Ginnaaw bu ma ko nuyoo, nuyu naa waa Yacine Ma Thiane mi nga xamante ne moom la àndal fii. Di jiital si nuyoo bi yëpp suñu xalifa Cheikh Mohamadou Mbaye Ibrahima Niass. Ginnaaw buñ ko nuyoo, nuyu neen Imamul Akbar di Imam Medina Baye, Cheikh Amadou Tidiane Aliou Cissé, di nuyu porte parole bi Cheikh Maye Cissé, di nuyu xalifa Baye Niass fii si Dakar, di Cheikh Mohamadou Amine Ibrahima Niass. Ginnaaw buñ nuyoo ñoon ñëpp, nuyu neen tamit fuñ jugee di Madinatul Huda, jiital si Cheikh Saïd Sall ak Imam Cheikh Amadou Tidiane Ndiaye. Ginnaaw buñ leen nuyu tamit, nuyu neen suñu mag yuñ bàyyi foofu kër ga, di Cheikh Abdallah Sall, Cheikh Mohamed, Cheikh Amadou Tidiane ak suñu yaay, ñun ñëpp ñoo ngi leen nuyu bu baax, di leen ziaru bu baax. Di sant yàlla bu ñu bokkee ak yéen plateau, mu nekk plateau bi nga xamante ne macha allah ay ngëneel dong la, te xam naa ne ci kanam incha allah dina si feeñ. Waaye loolu lañu amoon kàddu yi nga xamante ne ñoo ko fi sànni muy nuyoo bi. La ilaha illallah, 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 Hey,
خير الخلق من زخزخ الغينا ومزق آل البتوليا الزحر فلا مينا كذلك أمر الحق والبر ذاهقنا وأشكره في ميا ذي الغين والغينا فشوقي لعبد الله أحمد سيدي محمد المختار لا خد زحزخ الغينا فدع عنك نقط العين فالعين زاهقنا فنعطك عين العين يا أبدى لك لا غينا ولكن ذاك الشوخ غير مزخزخنا وأين دواء شوقنا يا ديرتي أين وشوقي إلى ذاك الجناب دواؤه حرام فلا نرجو شفاء ولا حزنا سلوت على البيد الحصان مطارا جمالك عبد الله حسنا على حسنا صلاة وتسليم عليه مسرمدنا مع الآل والأصحاب خرنا على خرنا لا إله إلا الله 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 لا
ilaha illallah la ilaha illallah Allah, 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 All
الحب إبراهيم مخجى ظاهرا لأحمد خير العالمين وشاكرا نيو سي كير جي نيو سي جوتاي بي نيو سي وقتو بي دي بريزانتيو باك نيم بغي يونتو صلى الله عليه وسلم ak yonent fum tollu ci xolam ak numko nimu jexé ci mom teggine gi mu am ci yonent bi sallallahu alayhi wasallam mi ngi ñew ci yonent dal ko huwal hibbu ibrahim ki wax wax yi ki lay nuyu ni ki lay ziaré ni moy sa soppé bi ibrahima qad jaa ñewna muzairan di ziaré li ahmada ñeel ahmad ka nga xamantene khairul alamin gën di mbinde fi wa shakiran ngir ñew diko sante فمن كان يلحو للمدينة ظاهرا سواه فإني جيت أحمد ظاهرا باني رضي الله عنه كيف كو حمنا يانجي جوغي فانجي جوغي جار فانجي جار دم بمدينة تسجب لواي دم مدينة نكول زيارة يونتبي صلى الله عليه وسلم نكول دم تبي تماحا يونتبي أغليرم من باي دف ملولو man suma ñëwé medina kenn taxuma juk lenn taxuma juk du commerce du dajé kenn waye ziaré yonnentou bi sallallahu alayhi wasallam jeex ci yonnentou bi tawassul ci mom safu ant ak yonnentou bi sallallahu alayhi wasallam man lool ak mom taxaju lenen lu moy ziaré yonnentou bi ak jeex ci mom ak bëgg ko ak fuglu leer ak yonnentou bi ak mbaxam sallallahu alayhi wasallam taxuma dem medina man lahul masjidul ala fataha musiduhu رأى الطاهر ودا الجنان مجاورا موي تاغي يونتي بي نولاي تاغي دك يونتي بي تي موي مدينه نيغام نينا مان سوما ديمي مدينه داماي داو ريك ديم تي روضه الشريفه بي زياره يونتي بي صلى الله عليه وسلم السلام عليك يا رسول الله السلام عليك يا نبي الله السلام عليك يا مقفى السلام عليك يا احمد يا عاقب يا حاشر يتاغي يونتي ريك صلى الله عليه وسلم مو ني واو خنا غوسو لين جمعه ام جو رافيت جي lahu almasjid al'ala jumaaju kaweji ju taru gi gu leer gi nga xamne madinatul munawwara la waye munawwira la dafa leer waye dafa leeral motax mune lahu almasjid al'ala fa taha masjiduhu jumaaju kaweji nga xamne mom ngeen gis tay ñepp ngeen koy magal ku nekk di joge fu nekk di ñew ndax xam nga yonent ko tabax sahaba yi dañu wax ne yonent sallallahu alayhi wasallam dafa ñew medina albaaw ñew gor ci bërepp bi dem fenen gor fa joy moy niñ ko xamé fim ñëk goor moy jumaaji fam goor joy moy ndegu nday aïssata mu ñëw wacce ay bagagem sahabi bi jël ko dem yobbu ko yonent ne ana sama bagage ñu ne ka mu ngi kër abu ayyub al ansari mu ne al mar'u ma'a rahilatihi nit ki mom bagagem nek falay nek mu dem def kër abu ayyuba premier la won ak deuxième moy rede sosé yonent bi ne sayyidna abu ayyuba bayil ma ma dekk ci suuf yow nga dëkk ci kaw ndax suma dëkkee ci kaw ñi may seet si di may ziaré yéeg bi day metti ñoom gis nga yërmande bi mu dëkk suuf abu ayyuba dëkk ci kaw yonentu bi xey fi gëléemam bi gooroon mu ñëw laajc suuf si ko ko moom ñu nekk ñi wax sahl ak suhayl ñoo ko moom
muna suuf si de suuf ak yalla la wara nek ndax gilem gi da'uha fa innaha ma'mura la waxon bayaleen ko mom kuñ jox ndigal la ba gilem gi gore fofu yonent bi nekkon fi mo wara nek beureubu jumaa ji wa medina ne ko det comme yow beug nga te ñol fi indi may nañ la suuf si sahal ak suhayl ay jirim lañu won danañ len neexal fek marbat la won buñ doon def ay tandarma ak diko wer sen baye mo lañ ko bayalon dono ñu mom terrain bob sahabi ne may nañ yaronte bi sallallahu alayhi wasallam terrain yaronte bi ne dede suuf su mi dekk da koy jëndal bofum da koy mom sayna abakrin ku yag dund la ci yaronte bi bëgg ko lol jël xayesam jox ko yaronte bi jënd terrain bi yaronte bi jënd terrain bi xey suba rek sallallahu alayhi wasallam tak ndigam rek djublu ci bant yek ndox yek soufi fek sahaba yi ñom ñu ngi tok ci pegg bi di waxtan ñu jek jek rek gis yonent bi di japp ay souf di dajale ñu ne wa yonent bi dem ñu ne yonent mi ngi tabax juma am ci ci lañ woyé sen way bu siw bobu la in qa'anna wa nabi ya'malu fa zaaka minna al'amalu al-mudallal rek ñu commencé ko yuxo yuzakkiruni dahran madha wa nabiyuna yaruhu wa ya'zuhu يبلغ الوحي ذاكرا يبيت ينادي ربه ونهاره يعشر أن يهدي إلى الحق ناصرا إبراهيم قد جاء فائلا يا ملائنا لمين وشاكرا هو الحب إبراهيم قد جاء ظاهرا لأحمد خير العالمين وشاكرا ولهب إبراهيم قد جاء غائلا يا من خير العالمين وشاكرا ليذكرني دهران مضى ونبينا يروح ويعزو يبلغ الوحي ذاكرا ولهب إبراهيم قد جاء غائلا يا ملا خير العالمين وشاكرا فمن كان يلحو للمدينة ظاهرا سواه فإني جئت أحمد ظاهرا وليب إبراهيم قد جاء غائلا يا ملا خير العالمين وشاكرا له المسجد الأعلى فطاها مسيده راطاه رودا الجنان مجاورا غريب إبراهيم وقد جاء غائلا نعم على خير العالم بأين يذكرني دهرا مضى ونبينا يروح يبلغ الوحي ذاكرا يبيت ينادي ربه ونهاره يعشرنا يهدي إلى الحق ناصرا غريب إبراهيم قد جاء غائلا يا ماهلا لمين وشاهرا فآثاره دلا عليه تبصرا بما كتا أمر الهاشم دار الظاهرا غريب إبراهيم قد جاء ظاهرا يوم لا خير لمين وشاكرا وكتيبة هذا كبدر وحندق وذا حد تنسي كبدر وحادرا غريب إبراهيم قد جاء ظاهرا نعم لا خير الآن بأين فبرهام يدي ظاهرا متوسلا ومستشفيا أرجوك في الخبر حاضرا فكل شفيعا يوم زاد وأذانت وجوه وأبصار ترى الكل خائرا ولهب إبراهيم قد جاء ظاهرا لأمل خير العالمين وشاعر وقد شاب ولدان وخاف مؤمم وقد بلعت كل القلوب حناجرا ولهب إبراهيم قد جاء ظاهرا لأمل خير العالمين وكل بريء خال نفسي وقد جزى الجميع فلا تلفي
هناك أكابر ولا ملكا إلا إله وشافعا سوى المصطفى مختار بدءا وآخرا. والهب إبراهيم قد جاء ظاهرا يا ملا خير العالمين وشافع معتمد حقا عطاء محمد وهل يتحداني زمان مكابرا. والهب إبراهيم قد جاء ظاهرا يا ملا لنفسي وآبائي ونفسي ورفقتي شفاعته والحق أبدى صرائرا. رضي الله عن شيخي وأصلي ومرشدي وقد عاش يهدينا إلى الدين ناصرا. والهب إبراهيم قد جاء ظاهرا لأمد غير العالمين وشاعر بغزي والتعليم وحاجة وهجرة الدين وعاش شكورا وهو قد عاش صابرا. والهب إبراهيم قد جاء ظاهرا يا مراعي عليك صلاة الله ثم سلامه أتيتك برا ثم بحرا وطائرا بنفسي وأولادي وصبي وأسرتي فارخف لنا الردوان بنا وظاهرا. والهب إبراهيم قد جاء ظاهرا يا مراعي عليك صلاة الله ثم سلامه وآلي وأزواجين ومن كان عاشرا. هو الحب إبراهيم فجاء ظاهرا لأحمد خير العالمين وشاكرا. هو الحب إبراهيم فجاء ظاهرا يا من خير العالمين إن قد ما الأنبياء فاخ أرسال الأنبياء الأنبياء بحر سرنا وثنائي سمس نسد وطدائي الأنبياء الأنبياء جنة الخال بامتداحي لملاذي وسرائي إن قلب أنبياء فأنت الأنبياء دائما فيك ودادي وذكاري وفنائي هام قلبي طال ودي وظفيري وبكائي إن قلب أنبياء فأنت الأنبياء وحنيني واحتراقي في صباحي ومسائي إن قد ما أنبياء فقد الأنبياء زارري طيف حيال من حبيبي عينها إن حل في قلبي مكانا مستخيلا لسوائي إن قد ما أنبياء الأنبياء دل من دوني مقامي وحياتي من دمائي ينقضي هم سوائي وهو همي ذو سوائي إن قد ما أنبياء فقاسا الأنبياء كان فخما ومهيبا ومليحا ذا سوائي لا ترى شبه المقفى فهو سين قبل رائيا أنبياء فقاسا الأنبياء مدحهم في وراقي خربتي باي ورائيا الأنبياء نعمه العبد تصامى فله سير اللوائيا أنبياء فقاسا
الأنبياء صفوة الحق حبيب الله كنزي وعنائي عازل فيه أراه في جنون أو شخائي إن قلب أنبياء فقر الأنبياء فشغالي بشياقي فيه فوزي وطلائي دامني من لا مشيقا دام منها وبائي إن قلب الأنبياء فقرزا الأنبياء قد صلى بعد شيبين أهل خلم ونهائي إن قلب الأنبياء فارسا الأنبياء رشدا والله إني طول دار في عمائي إن قلب الأنبياء فارسا الأنبياء سوف أفنى وغرامي في المفدى ذو بقائي توقاني وغيامي بجتي وهو بهائي إن قلب الأنبياء فقرسا الأنبياء ثقل الحب أصير قدمه عند الملاء حلة من ذي ملامي فصمنا بالجفاء إن قلب الأنبياء فقرسا الأنبياء ذل أهل حب أعلى من إصالين وعلى إياه إن قلب الأنبياء فقرسا الأنبياء زعن القلب جهارا نحو خير الأنبياء عدوتي ثم رواخي في حبيبي وصفائي إن قلب الأنبياء فقرسا الأنبياء شؤلتي لحياتي في صباحي ومسائي إن قلب الأنبياء فارسا الأنبياء وصلاة وسلام نحو طه ذي الحباء وعلى آل وصابين ومحبين ذي انتمائي إن قلب الأنبياء فارسا الأنبياء مدة الملك دواما لا ترى ذات انتهاء صارما وسط الغواني واعتزل ذكر الأغاني صارما وسط الغواني واعتزل ذكر الأغاني وارمي بالبيد الحصان وسمحت واعتذر الأغاني والملائي والمغامي من كرام أو مباني عائم الواس للهواني واعتذر الأغاني كل ذي ويك صراب وابعي روحا للمعاني عينها إن حق حقين طال ينسى بالمثانية عائم الواس للهواني واعتزل الأغاني بصفات ذات حقا ربة ليس لساني فهو مقار البرايا قبل تكوين الكيان وارم الواد للهواني واعتزل الأغاني فهو مقار البرايا قبل تكوين الكيان يا عارم الواس للعواني واعتزل الأغاني برزت خضرة طه قبل تكوين المكان وله عمر طويل قبل تقدير الزمان يا عارم الواس للعواني واعتزل الأغاني إنني قبل البرايا خب غشو الجنان صارم الواد للهواني
واعتزل فيه ترى الأغاني فهو أقلي وصرابي وهو ديني ودناني ساري من الأغاني واعتزل فيه ترى الأغاني وهو أنسي وهو كنزي وأميني وأماني ساري من الأغاني ورا الأغاني ورفيقي وطريقي وجوادي وسناني ورا الأغاني ورا الأغاني وربوعي وقصوري وهو خيرات الخزانية ورا الأغاني ورا الأغاني وهو بيعي وصرائي وهو خرسي وجناني ورا الأغاني ورا الأغاني ليس للخير المخفى ولذا تام جناني لا ترى ذكرى سواه في فؤادي أو لساني ترى الأغاني إن أرازيك رسواه غير لهوين ومجانيا ترى الأغاني ترى الأغاني وامتداح لسواه تيف جمي الأغرانيا ترى الأغاني إنني طول حياتي رب أمن وأمان لانتصار بالمفدى وهو عيني وعياني ترى الأغاني ترى الأغاني ففؤادي مزماني في جديدي هيمانيا ترى الأغاني وحبيبي مصطفاني وصفالي خنمهانيا ترى الأغاني وهو العبد وأيضا رمزه هاء ضداني وهو العين الإثم والخاء في لتخيخ المعانيا ترى الأغاني وحبيبي ومعادي في تقاسي وتدانيا ترى الأغاني وهو دائي ودوائي خبراني وشفانيا ترى الأغاني ليته الوقت حباني وصله فهو كواني داء شوقي كل وقت في جديدي هيجانيا ترى الأغاني ذل نسين وهواني مفخري راود الجنانيا ترى الأغاني ما بخالين من بقائي من غرامي وحنانيا وزفيري وبكائي وأراني لا أراني لائمي فرسي لحالي قد دهاني ما دهاني ترى الأغاني كم حليلين قد جفاني لغرامي ورمانيا ترى الأغاني رب سنواي كنت أرجو وصله ثم جفانيا
نقواني واعتذر ذكر الأغاني ونهالي ولحاني وشجاني ونفاني دائما وعد الغواني واعتذر ذكر الأغاني ليس لي يوم خليل غير ما منك أتاني خيل هذا خير قلاني عازلا لي كل آنيا دائما وعد الغواني واعتذر ذكر الأغاني مزقوا جلدي جهارا أحرجوني من مكاني دون ذنب غير أني حب طه في جناني هارما وعد الأغاني واعتذر ذكر الأغاني وأرى لا مزقوني بموادي هندهانيا هارما وعد الأغاني واعتذر الأغاني وأراني لست ألفا تائبا مر الأواني دائما وعد الأغاني واعتذر الأغاني لم ينالوا ما أرادوا خن مدى ذا وكفانيا دائما وعد هر الأغاني عللوني جيرتي من ذكر من يال المثانية دائما وعد الأغاني واعتذر ذكر الأغاني رددوا لي ذكره حين صفى لي وحمانيا دائما وعد الأغاني واعتذر ذكر الأغاني وكفاني طه حبا لست أدري من حلاني لست عاشا كيد أعلى إن ولا جاور زماني دائما وعد الأغاني واعتذر ذكر الأغاني فمكاني في زماني وزماني في مكاني دائما وعد الأغاني واعتذر الأغاني وصلاة وسلام في تصار في الأواني من زوات ذات تطرى نحو طه ما كفاني دائما وعد الأغاني واعتذر الأغاني ثم آل وصحاب صارم وصل الغواني صارما وصل الغواني واعتذر ذكر الأغاني واعتذر الغواني واعتذر ذكر الأغاني دما يا جيغول بانيون سي داغ بي وا دما بوغون نيو ak sante ki nga xamantene mom moy suñu mbokk mourid la moy wa keur khadim wa keur khadim broderie nga xamantene modou fay ma sha Allah chaque semaine mu ñewal may re jox ma ci émission yi may def ci Instagram bi chaque semaine mu ñewal may re xam nga la lolu manam mo ngi jappalante ak man bu baakha baax lu melni yere bi ni ma sha Allah mom moko ñew wa keur khadim ñu nek fele ci fadja ku ko bëgg jot rek 77 645 1305 77 645 1305 wa keur khadima manké nuyu bu baax modou fay wolen ko ku bëgg am lu melni rek wala lu ko dakh inshallah wa keur khadim xamna inshallah bay mu jël ci kaw ba ci souf dina la bolé ak mom waaw mu def la bu am solo kagne defat émission ak Youssouf inshallah rabbi dina la ñewal bu rafet inshallah wa keur khadim moy non 645 1305 di sant yalla bu baax di nuyu wat benen yon ñuma andal cheikhul khairi cheikh mohammed ndjay cheikh ahmed ñegen ma ngi leen nuyu bu baax di leen ziaré di nuyu tamit suñu mbokk minute yi nga xamantene tay ñoo ngi def lailatul khadr ma sha Allah ñoo ngi leen ziar bu baax ñoom itam di duggar rek bëggal nit ñi comme niñ ko comme nit ñi def na ñoo ngi koy xaar après bëgg na dal fikar ben yenn quelques bêtes yi après dal di jox sama ndanan yi dugg ci olofal bi inshallah rabbi ñu def duyo yow dal lu ñuy dugg fi nani tabarakallah wa alaykum min kulli khalq سلام دفع خلق إلهي طول الليالي
min salamu baqati illa itu la layali wa alaykum min kulli khal khin salamu fa khalqi ilahi tu la layali wa alaykum min kulli khal khin salamu fa khalqi ilahi tu la layali سلكون إثباتي نسبره سنة المصطفى صدوق المخادية عليكم من كل قلب من سلام نفى خلق إلا إتو لا يعني خد بدأ أفضل الوجود دي كريما من كرام أفاضل الأبطال عليكم من كل إن شاء الله دفع قلق إلا إتول لا يعني نسب الفديل الكرام من وكلون مصين لا مصافحون بتواليا عليكم من كل قلق إن شاء الله دفع قلق إلا إتول لا يعني فقد اختار ربنا آدم سياحة من معاليا عليكم من كل قلب سلام دعاء الإله ثم إدريس بعد هذا لهذا قد سمى من نور النبي مفضال ثم نوحا ثم حليلا وإسماء عيلا ووزابيح زين رجاليا عليكم من كل من سلام وقلق إلا إتو لا ليالي ثم أننا بعد ثم ما أدى ونذار أحسن بسلك لآليا عليكم من كل قلق سلام وقلق إلا إتو لا ليالي مدر النجل هو إلياس إمام ركتي مع خزيمة لا أبطال يا عليكم من كل قلق سلام دفع قلق إلا إتو وابن هذا كنانة نبيا من ملك آصف الإصاف القصال غالبا نجله الوائي وكعبون نجله مرة كلاب الغادية عليكم من كل قلب سلام دعاء الإله لا ليالي وحسين أبو مغايرة ينمي هاشم القرق مستفيد النوالي عليكم من كل قلب سلام لا ليالي والد المصطفى ذبيق المفدى آخر أول بدون مخادية كل قلب إن ظلام ذبيق إلا إتو باتفاق ما بين هذا وعنا بخلق رجال وسقيق بأنه نجل إبراهيم وهو قليل يا للخلال يا عليكم من كل قلب سلام لغلق إلا إدول ليالي ربعت لي قبر الأمين وهب لي نشرة كي أعلو على الأجيال يا عليكم من كل قلب إن ظلاموا بوقت إلا إتول لا ليالي نوره أول الوجود الوجود فهو أصل الأصول والأجداد عليكم بكل قلب سلام بوقت إلا إتول لا ليالي لم يزل نوره بعين إلهي في انتقال في الكون بعد
الانتقال يا لا يا ثم حتى هلديا وتجلى نوره في العبد الإله العاليا من كل قلب سلام ببقاك إله لا يا عاشقا النساء يا ابن أموال لله من أجل البهاء وجمالها بفقرك إلا إتولا قال أما حرام فالموت أولى من حرام مقال أهل الكمال أرقف الله وصله بالتوابين وهني أنها بذاك الوصال يا وعليكم بكل فاق سلام فقط إلا إدول لا يا علي كم أدلها بشائر وهي حبلا برسول يلون على المعاني كل غد إن سلام فقط إلا إدول لا يا علي حين في بدنها سوا قدر شراني تواسه المفاد العادية عليكم من كل خال إن سلام دفاع إله تول لليالي وبدأت الرد اليقيمة حسنا ومع اليتم في رقاء البادية لا يا لي وبدا درة اليخيمة قلنا ومع اليتم في رخاء البالية من كل قلب من سلام ودواق إله تول لا يا لي دام حمل الهادي شهورا كحوها تسعة لم تصد له بسخال من كل قلب سلام فقط إلى طول ليالي برزق لا يبقياني مود سيدي برهام نور الهدى فن سودان سيدي برهام برزق لا يبقياني مود سيدي برهام نور الهدى فن سودان سيدي برهام سقولين جلي تدوير ديو سفلول قطب ربان يون سودان مود برهام تقنيال نالين ين من في صوب برهام ين ايتكين لينا غاني برهام هاو سيدي ماندين مردب لنغدا سين تودي كلام يندوك موي سوسويتا غاني براما بالين جيكوي بروك دايما بوجاف ديريكي ماي سوب ديلن غرم برمي لين وان سيدي براما قامي لاغا قامون كولا جيتيتي نيكو يا نيول ابرو فالا قامي سون باي مودي براما قامي لاغا قامون كولا جيتيتي نيكو يا دنجول كودون لاتي فالين غوينغي غاني براما بامي بوهو تامن سما مكان جم سنجاورا هل باغي ماي ويندل ماي هوت باي براما فوفالا فيك سي كوفاي بانجول مون ماي خمم لولي ابل فاي دو نيو نا سودان سيدي براما شيخون مانان جنتنا من بيك باك بو هيمبوتي مبوت بو خاي بو جيم سي سودان باي براما باي شيخو ما بوبو بغار غاموي كوست ناك ما بريزانتي غربا سيدي براما شيخون مانان كربو سوفلي مينيا بابندور مني بارياتي و غربا سيدي براما بنيتي بنديكي باتو ليلابا مينيا بابندور مني بارياتي و غربا سيدي براما مام حاجي ناس
yonu makam wi sowel na sodan waccel nañu kibritul akmar sidi barama nañ len geureum aji abdullah radiyallahu anhu waccel nañu cheikh kamil sidi barama mam aji ñas mbalak jambangi bal nga jënu magwi ya ñu téré dé ci meya bayi barama jaljali qattar billahi kendu sidi baram bimbeling bambulang nani gañi barama nen budé jar junne ciut ba jar ta xayma gañi sikar len jëmmi arif miram day for bayi barama samsul marif bi ay kamila ya di jëmmi mbot selal len ci donu yonena sidi barama biti wu jawza bi ya fenq Maghrib dal da leer kanzil holom wax ñu ko do Sidi bara amma kanzil holom biñas yaay mangasinu ahlulay jarama wa ahlul ansar sidi bara amma dindi leen ray gisi sen xol yi sujjot fa baramu arif warta andak majsub sidi bara amma mamadou jam santal barama mi lay roseler yaram ba nga baho niw dor sidi barama gor gor lu len jema xam yalla loloy musal jam lol la yalla sante jamam sidi barama ku ci jugut jema xam yalla billahi nar kay wala kana secrétaire pey bi ñewna modé barama bay du gamal gan matta yurndo li roer dotul feñ tabi sirru ya ñu jébal sidi barama assalamu alayka bay nuyuna la bay ya donu sheikhu tijani sidi barama duratul bayda bi nas ya rambi ya de rahman gën gi minde wax ñu ko do sidi barama gën go xamul turam so koy laj mu ko nek lay posé turam wak mu gardé sen rew sidi barama semiñu armiño buy gor jana def na may re lu mak man ci butel gem len sidi barama mangasi nu leer ga lañu dajji fereewu sodan pel ya nga nan gonga mimi galle barama mangasi nu leer ga lañu dajji fereewu sodan so se nga nan halingata gañi barama sidi barama mangasi nu leer ba lañu dajji fereewu sodan arabiyanan min ka ajaban sidi barama Inding cebo inding bara jaram jerejep merci sidi baram mbollem xeriya ñu ngay rampa sidi barama la ilaha illallah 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 wa la ilaha illallah la من السر والفيد جزاك الله وكيل داديدا إلا الله لا إله إلا الله
qawmiya baba manallahi alaykum kul al awqat wa kinu dadi la ilaha illa allah la ilaha illa allah dalat al qudba lillahi kama umita ya baba مولانا قديم الفيد وكيل دعدي لا إله إلا الله لا إله إلا الله ألوف القلق مألوف الناس في الله فرهما لأنت القسن من كل مقوف القوف فرهما قولك لا إله إلا الله لا إله إلا الله سكون بلا في ذل قليز القلب بام قولك لا إله إلا الله لا إله إلا الله هفوع من سجاياك قياس القلب برهما هفوع من سجاياك قياس القلب برهما إله القلب آتاك زمام الكون بام قولك لا إلا الله لا إله إلا الله إمام الأولياء كل في هذا الوقت بين إمام الأولياء كل في هذا الوقت بين بروز الحق والتقي والعرفان بين رميتك ذني ديني يا للقدس بين الأهل لب من لبي لأهل لب برهما بين الهيا من قلب فيها هون سوى الله تبرهما بين اليهيم في جبروتي كذا الملكوت برهما بين الأزراس الذي سري لأهل سر برهما بين الففيد القنم قد بنا وأنت القرب برهما ينال الفيد موابا بتأتيك برهما قولك لا إله إلا الله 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 لا إله برهما لا إله إلا الله لا إله إلا الله بالكون والأخلاق فرعا ومقدا لا إله إلا الله
أتاني هواه قبل أن أعرف الهوى سليت بنيران شياقي يا أحمد بنا بل اللب اللب ما دهدا قليت بحب المصطفى الخدم أحمد أبي الكون والأخلاق فنان ومحتدا أتاني هواه قبل أن أعرف الهوى سليت بنيراني شياق يا أحمد علقت به والناس في سنة الكراء تمتعت منه الدار إذ كنت مفردا لا إله إلا الله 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 حقا ربة ليس لذاني والله فهو محتار البرايا فهو محتار البرايا والله فهو محتار البرايا بما محتار البرايا والله بما محتار البرايا
البرايا فهو مختار البرايا فهو مختار البرايا والله فهو مختار البرايا قبل تكوين الكيان والله برز القارة ضاها والله برز القدرة طه قبل تكوين المكان والله وله عمر طويل قبل تقدير الزمان والله إنني قبل البرايا والله فهو أكلي وصرابي وهو ديني وديناني والله وهو ألفي وهو كنفي وأميني وأماني والله ورفيقي وتاريخي وجوادي وسناني والله وربعي وخصوري وهو خيرات الخزان وهو بيعي وزرائي وهو حرسي وجناني ليس لي غير المخفى ولذا تم جناني والله لا ترى ذكر سواه والله إن أرى ذكر سواه غير لهو ومجان والله لانكداح لسواه كيف جن لا غران وحلت إنني طول حياتي رب أمن وأمان والله لانكسار بالمفدى وهو عيني وإياني والله حسبي به وبطه حسبي بشيخ تجاني والله حسبي ببارر أغفنا حسبي به وكفاني والله قلبي له ومرامي كل آني والله ربي فدارق بينا سرعة دون تغاني لا تثبت لا أعادي ولا تؤاس بجناني والله فجعل فؤادك صحري ولا تسره كباني والله وتشفي لي كل شكوى وتعطي هذا الأمان والله بداهي خير البرايا وداهي شيخ تجاني والله وداهي شيخي وأصلي ولدي على المعاني والله أهلا بشان المولد ذكرنا بالمهتدي والله أرسل أصول سيدي أفي من المبجل رسول الله مولانا باي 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 الله الله لا إله إلا الله لا إله إلا الله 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 لا إله
lanno wa ibai la ilaha illa allah allah bay alfu salati la bay ma asalami la bay ala al habibi la bay sayyid al kiyani ma am bay barhama la ilaha illa allah la ilaha illa allah صلي على سيدنا محمد الفاتح لما سبقنا سر الحق بالحق والهادي الى صراطك المستقيم وعلى دار عظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما مخلق والقاتم لما دار عظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما سبقنا سر الحق بالحق والهادي الى صراطك المستقيم وعلى دار عظيم سبحان ربك رب العزه عما يصفون وصلاة على المرسلين والحمد لله رب العالمين تبارك الله يعني يا لفيل يوسف يا نبي صلى الله عليه وسلم تبارك الله جزاكم الله وإياكم إن شاء الله.